صافي نشوف نديرو في واحد البلاي ليست خفيفه. وهذا قلنا اسامبتوت اوبليك بغي يبقى تابعو. وقلنا كاين فوق ردتو البال رصدنا بحال هكا صافي. رصدنا بحال هكا كيفاش رسمنا؟ اول حاجه هي الى ديكرواسونت كرواسونت توصل ل 1 هي من 0 حتى ل 1 الى ديكرواسونت ومن 1 حتى بلس انفيني الى كرواسونت ياك. وقلنا لا droite d'équation x égale à 0 est une asymptote verticale هي غادي تقرب ليها اصلا x tend vers 0 plus f de x tend vers plus l'infini رتي البال باش ما x يقرب هكا هي غادي بلس انفيني عاوتاني لا ليميت كون x tend vers plus l'infini f de x tend vers plus l'infini وعرفنا ان لا droite d d'équation y égale x moins 1 sur 2 est une asymptote oblique à CF au voisinage de plus l'infini donc plus l'infini غادي تقرب لها غنمشيو ديك لابليكاسيون ونعاودو نجربو ردتو البال. La troisième partie اش فيها يلا تدير دراسه ما نهضرش هاني que شوف شوف la question الاولانيه قال لك vérifier que f de x h de 1 égale à 0 h de 1 هي اش هي f de 1 moins 1 و f de 1 هي 1 donc هي 1 moins 1 اللي هي 0 هذا petit a ديال لا كيسيون. petit b ايوا صافي ماشي ما نجيبوش الاصفر شوف معايا بحال هادو لا كيسيون اخرى بحال هادو اللي تكونوا داخلين في لي ليميت مثلا ما يمكنش تقول حسبنا الليميت اف ديال اكس عطاتنا كذا لا نزيدو على واحد لا يمكن الليميت ديال اش دو اكس هي الليميت ديال اف دو اكس موا الليميت ديال دو 1 لا moins x راه مثلا بلس انفيني moins l'infini فورما ديتيرميني نجمعوهم المهم ونقادو فورما ديتيرميني الله يعلم على حسب لا سيتوياسيون. رطو بالك عندنا لا كورب شوف عافاكم لا كورب ديال اش لا فونكسيون اش هي ديال لا كورب ديال عافاكم y x وعندنا هنا 1 ياك وعندنا هنا 2 3 وهنا 1 دونك هذا 1 دومي فوالا شو هادشي فينا واغي وياه ها 1 ياك لا ما عرفتوش 1 sur 2 وعندنا عافاكم هاد لا droite d'équation y est égale à 1 sur 2 صافي حنا بغينا نشوفو غير لالور. ها هي لا كورب ديال اش ياو هذه هي السي ديال اش لا كورب دو اش. petit b اش قال لك déterminer le signe de h de x sur 0 1 et sur 1 plus l'infini صافي فوالا هنا شي graphiquement voilà sur l'intervalle عافاكم ردتو البال sur l'intervalle 0 1 la courbe CH فين كاينه est au-dessus de l'axe des abscisses donc h de x supérieur ou égal à 0 صافي est au-dessus de l'axe OX des abscisses 0 1 يعني الفوق dessus الفوق يعني بوزيتيف في هذا الانترفال من 0 حتى ل 1 بوزيتيف من 0 حتى ل 1 des abscisses غتكتبهم بجوج صافي. donc quel que soit x appartient à 0 1 عافاكم عافاك هنا h de x ها فين est supérieur ou égal à 0 d'abord sur l'intervalle 1 plus l'infini ch فين كاين au-dessous شوف ما كتبتها ch est au-dessous de l'axe des abscisses OX. Donc H, quel que soit x appartient à l'intervalle 1 plus l'infini, H de x inférieur ou égal à 0. Ça fait, puis déduire que f de x inférieur ou égal à x sur l'intervalle 1 plus l'infini. شوفوا معايا h de x صار 0 لا ما عفاكم h de x صار 0 sur l'intervalle. C'est-à-dire, quel que soit x appartient à 1 plus l'infini,
اشني h de x هي f de x moins x ياك f de x moins x inférieur ou égal à 0 قربنا السؤال قربنا نجاوبو بين t moins x جا اخر فوالا d'où quel que soit x appartient à l'intervalle 1 plus l'infini f de x inférieur ou égal à x دابا غنجيو la question numéro 2 la question 2 on a une suite un telle que avec u0 égale à 1 égale à e un plus 1 avec un plus 1 égale à f de un. La première question est montrer par récurrence que un est comprise entre 1 et e. La question petit a. Montrons que là غنخدموا بلا fonction 1 e صافي هيا pour pour n égale à 0 on a h u0 égale à e donc u0 est comprise entre 1 et e. Alors la proposition voilà la proposition est vérifiée pour petit n égale à 0. نعم la récurrence u0 تسوى e donc il y en a bien واحد e ou égal تقدر تكون تسوى صباح اي صحيح هادشي بنسولك واش واحد ماشي صغر من او يساوي واحد صغر منه او لا تيسواه لا صغر واش شوف شوف l'expression mathématique في اللوجيك واش هذا ماشي صغر منه او لا تيسواه صغر منه ولا تيسواه اي وحده فيهم تحققات راه فري تيسواه دونك صحيح صغر منه بحال كتبت 1 égale à 1 بحال كتبت لك 1 inférieur ou égal à 1 ou égal à 1 صغر منه او لا تيسواه دونك صحيح صافي لا فالور دو فيريتي ديالها حيد داك التليفون هاي حيد داك التليفون صافي soit n appartient à n شوف soit n appartient à n on suppose que un là comprise entre 1 et e montrons que un plus 1 comprise entre 1 et e ça fait on a f qui dit la monotonie ديالها في l'intervalle 1 plus l'infini elle est strictement croissante on a f est croissante sur 1 plus l'infini ou de l'intervalle 1 e donc كاين فوسطو en particulier sur 1 e هاد كتساوي 2,7 presque 2,71 صافي alors صافي هادشي اللي قلنا on a supposé que h que un voilà est comprise entre 1 et e ياك implique f de 1 inférieur à f de un inférieur à f de e ياك تاعنا مزيان f de 1 هي 1 f de 1 هي 1 f de e f de un هي un plus 1 f de e هي 1 f de e ما عرفتش خصنا نحسبوها هي عندنا صافي ln de f de e allez f de e دغيا نحسبوها f de e égale ln de e e moins 1 sur 2 plus 1 sur 2 e au carré e au carré plus ln de x على x plus ln de e على e sur e le tout au carré اما كاين انت اما كاين اي قشي كاع بهذا الضحك هذا e moins 1 sur 2 plus 1 sur 2 e au carré plus 1 sur e au carré تعطينا هي نوحدو هادشي نوحدو المقامات شحال بغا يعطينا هي تعطينا هنا فوا 2 هنا فوا e هنايا فوا بغا يعطينا صافي بغينا نضربو فوا 2 e au carré تعطينا هي 2e au carré هنا خصنا نضربو في e au carré تعطينا هي 2e puissance 3 moins e au carré
plus 1 plus 3 ياك 1 بلس اللي هي شحال اللي بغات تعطينا هي نعمل بجوج او 2 او كاري نشوفوا هي جوج فاكتور نعملو ب او او كاري وصافي نعملو ب او او كاري فاكتور جوج او de كاري e moins 1 plus 3 le tout sur جوج او 2 e au carré نسيت هذه au صراحة carré. صراحة تيبان لي غادي معرفتها لا غنفرقوا الكسر هي جوج فاصلة 42 عطينا هي 2 e au carré plus 2 e au carré بحال هكا غادي نديرو بغيت نمشي هادي مع هادي جبنا الطور صراحة لي دو او عطينا هي 2 e moins 1 sur 2 plus 3 sur 2 e au carré هادي باينة هادي راه كبر من e هادي كبر من 2 بزاف عطينا هي عاد جبنا الطور كاملة اش ما نحسبوش بلاتي لا يمني هنا بلاتي يمني هنا بلو سامبل كاع يمني هنا بلو سامبل غير من هنا كنا نحسبوها موان 1 سور 2 بكالكوليتر شحال تقريبا جوج فاصلة 42 جوج فاصلة 42 المهم هو صغر من او هذا هو المهم دونك اف دو او بريسك انفيريور مكاينش لاش نديرو هادشي كامل كاع جوج فاصلة 42 presque جوج فاصلة 42 صافي implique قلنا donc UN comprise entre 1 et E implique UN plus 1 inférieur ou égal à supérieur ou égal à 1 وقلنا 2,42 اللي هادي بحد ذاتها صغر من E علاش حيت قلنا E تقريبا 2.71 UN plus 1 inférieur à E. Donc, nous avons la supposition d'après le principe de récurrence, quel que soit n appartient à n, UN est comprise entre 1 et E. Ça fait. Maintenant, la question B. Montrer que UN est décroissante. UN plus 1 moins UN ولكن دائما في هذه خصنا نحسبوا دائما الا قال لكم فاش يديروا لا فونكسيون مع لا سويت مع لا فونكسيون وتيهضر لكم على لا مونوتوني ديال يو ان اش خصنا نديروا تنقلبوا على اف دو اكس مع اكس صغر من اكس اولا كبر من اكس اولا اف دو اكس موان اكس صغر من الزيرو اولا اف دو اكس موان اكس كبر من الزيرو اصلا في هاد لا كيسيون قالوا لنا ديدوير كو اف دو اكس صغر من اكس سور لانترفال d'après la question d'après la question 1b d'après la question 1b, ou là, on a directement, quel que soit x appartient, quel que soit x appartient à l'intervalle 1 plus l'infini, f de x inférieur ou égal à x. Ça fait? Et on a, quel que soit n appartient à n, UN plus 1 égale à un est comprise entre 1 et E, c'est-à-dire UN qui est fait de l'intervalle. يعني نقدروا نابليكيو على هاد لا ريغل صافي فهمت هادشي رتبها باش نتفاهموا فهمت اف دو اكس صغر من اكس الا كان داكشي بنعوض في اف كاين في 1 بلس لانفيني وعندنا يو ان كاينه ما بين 1 و او دونك كبروا من 1 دونك نقدروا نطبقوا على هاد لا ريغل صافي سي حمزه بقى معنا حتى هادشي شويه سير مزيان الله يعطيك الصحه صافي قلنا يو ان كاينه في الانترفال 1 بلس لانفيني دونك نقدروا ابليكيو عليها هاد لا بروبوزيسيون اون بوز يو ان ايغال ا اكس صافي دونك quel que soit n appartient à n f de un نقدروا نعوضوا x ب un inférieur ou égal à un اش هي f de un قلنا un plus 1 c'est-à-dire quel que soit n appartient à n un plus 1 inférieur ou égal à un نقدروا من هنا نقول انها décroissante ولا نقدر نجي un جهه اخرى نقولها d'où un est décroissante
صافي قال لك déduire que UN est convergente. هذه la question petit c. Décroissante ou minorée? Voilà, elle est décroissante et minorée par E. Ouais, 1. par 1. صافي حيت هي كبر من décroissante خصها تكون minorée بداك اللي هي كبر منه. On a UN t'as la question t'es à favor. Décroissante et minorée. عرفتوا لي ملي جبت هاد minorée هادي ملي جبت هاد l'information. La question ديال la récurrence. ديما نقلب على la question ديال la récurrence. Et minorée par 1 donc UN convergent. La question petit d. قلنا شحال عندنا condition 4. On a f continue. Continue. On a f والإيماج ديال داك continue sur h sur l'intervalle 0 plus 9. 1 e. حنا غير 1 e فاش خدامين 1 e صافي. وعندنا et f ديال 1 e inclut 1 e. هو راه ما سولناش عليه ردتو البال. ولكن فين لقينا حنا هاد f de 1 e est inclus 1 e في لا ريكورونس نيت. ردتو البال هي كرواسونت ولقينا هذا f de 1 وهذا f de e ولقيناه صغر منه. هذا الحق نعرفو عليهم هنايا وفي الحقيقه خصنا نكتبوها ولكن كونوا على يقين هذا الامتحان هذا ما يمكنش غتسالي هذا طويله التمارين. هذه راه يلاه فونكسيون هذا الامتحان قداش صافي 3 سوايع. لا ما يقدرش بالنسبه للتلميذ صعيب والله. 2010 ذاك العام واقيلا ذاك العام صدق ذاك العام بدا تصعب واش قلنا شنو لا كونديسيون اخرى بقات عندنا يو ان كيفاش مالها كونفيرجونت وكاين علاقه ما بين فوالا تنقولوا كونفيرجونت اي يو ان بلس 1 égale f de un f de un et u0 appartient et u0 appartient à l'intervalle 1e. ضروري نحط هادو فهمنا ضروري خصنا نحط هادو اسمع وراه سقات عليهم مسامح ليك انا صافي. هاد نحط هاد لي كونديسيون ومن بعد اش تنقول alors la limite de un est la solution de l'équation f de x égale à x dans l'intervalle 1e. Alors la limite de un est la solution de f de x égale à x dans l'intervalle 1e. سالينا. لا مازال f de x égale à x équivalent h f de x moins x égale 0. اش f de x moins x هي h de x égale à 0 وديك لا كيسيون قال لك vérifier que h de 1 égale à 0 équivalent x égale à 1. لا حيت خاصنا لا سوليسيون ولا رتو البال ديك لا كيسيون الاولى اش قال لكم vérifier que h de 1 égale à 1. اشنا h de 1 h de 1 هي f de x moins x h de x هي x moins f de x moins x و h de 1 تتساوي 0 دونك f de x moins x égale à 0. واش فهمتوني لاستيس كي داير. Or x appartient à l'intervalle 1e donc h la limite quand n tend vers plus l'infini صراحه تمرين فاهمين حتى صراحه un égale انا اول مره تنقدو ومعكم دابا